العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله میرے پیارے آقا کے پیارے دیوانوں، الحمدللہ آپ نے عصر کی نماز کا طریقہ اور ان کی نیتی سماعت فرمائی۔ عصر میں کل 8 رکعتیں ہیں، 4 رکعت سنت، 4 رکعت فرض، تو ہم نے ان رکعتوں کی نیتی سماعت فرمائی۔ تو میرے پیارے آقا کے پیارے دیوانوں، امید کرتا ہوں آپ کو میری باتیں سمجھ میں آئی ہوں گی۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے کہ مولا ہمیں کہنے سننے سے زیادہ اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ دوران گفتگو اگر کسی قسم کی غلطی ہوئی ہو تو مولا اپنے حبیب کے ساتھ معاف عطا فرمائے۔ پھر ملتے ہیں اس کی نیکسٹ ویڈیو میں، جب تک کے لیے خدا حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔